یتیم اوئنہ ہورکلبسو ایکھوئیگی رسول دو نبی پمبگی سردارنی امت سنگی ہرانی لائبک چاوب عبداللہ آمینہ گی وارث تو خود سیم پمبدی اتھوئی بنبینی دو خود سیم پمبدی اتھوئی بنبینی دو سیرینگ با عثمان گنی باشی فوباک چاو خود سیم پمبدی اتھوئی بنبی زمانہ پمبگی نامیتا فم اوئریوا خود سیم پمبگی اتھوئی بنبی زمانہ پمبگی نامیتا فم اوئریوا احمد نی محمد نی آخری رسول نی مکہ دا پوم لگا مدینہ دا ساتھ کھیوا احمد نی محمد نی آخری رسول نی مکہ دا پوم لگا مدینہ دا ساتھ کھیوا خود سیم پمبدی اتھوئی بنبی زمانہ پمبگی نامیتا فم اوئریوا نسم لانگی دنیا بو پیدا توخیبا نہا تھا کہ جنت سور سے بیکھیبا امم بدمانگال پورک لمبرسل تھا سیگی اہنگدہ پورنیمانی ننگ دی محمد عربی خاتم الانبیاء تھا سیگی اہنگدہ پورنیمانی ننگ دی محمد عربی خاتم الانبیاء احمد نی محمد نی آخری رسول نی مکہ دا پوم لگا مدینہ دا ساتھ کھیوا مکہ دا امی کوکھی برسول مدینہ دا نبی امی منگو نوا آسمان دا من لون ریب آقا معراج دا سوما پوگا منائی انکھیبا امام الانبیاء نی نصیبہ نہاکتی معراج دا سوما پوگا منائی انکھیبا امام الانبیاء نی نصیبہ نہاکتی خود سیم پمبدی اتھوئی بنبی زمانہ پمبگی نامیتا فم اوئریوا عرب کی قریش تا آمینہ کی ذریعہ
عرب کی قریش تا آمینہ کی ذریعہ فنکی بانی مخلوق بدئی اتھوئی بدو یتیم اوئی رباسو مخلوق سنگلو چنگ بنی لائی بچاو با عبداللہ گی ننسی باوریستو ننگی ایگی پمنا مکی اتھوئی با نبی نکو لائی بچاو با عبداللہ گی ننسی باوریستو ننگی ایگی پمنا مکی اتھوئی با نبی نکو خود سیم پم بدئی اتھوئی بنبی زمانہ پم بگینا متا فم اوئی ربا احمد نی محمد نی آخری رسول نی مکہ دا پوم لگا مدینہ دا ساتھ کھیبا احمد نی محمد نی آخری رسول نی مکہ دا پوم لگا مدینہ دا ساتھ کھیبا مکہ دا پوم لگا مدینہ دا ساتھ کی با